جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف وچ، اور اج اساں بابر تھیٹر تے موجود ہاں، جتھاں آرٹسٹاں دے حوالے دے نال آرٹسٹ ایسوسی ایشن دے طرفوں ہک حلف برداری دا پروگرام کیتا گیا، اور ساڈے نال ایں ٹائم ملک سکندر بھٹہ صاحب موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں کہ اساں ہمیشہ توں ڈیہدے ہیں کہ تساں بڑی ساری کوشش کریندے وے۔ جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف وچ، اور اج اساں بابر تھیٹر تے موجود ہاں، جتھاں آرٹسٹاں دے حوالے دے نال آرٹسٹ ایسوسی ایشن دے طرفوں ہک حلف برداری دا پروگرام کیتا گیا، اور ساڈے نال ایں ٹائم ملک سکندر بھٹہ صاحب موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں کہ اساں ہمیشہ توں ڈیہدے ہیں کہ تساں بڑی ساری کوشش کریندے وے، ٹیم بنیندے وے، لوگاں کوں اکٹھا کریندے وے، اور اج دا جیہڑا اے دوبارہ توں تساں ہک جیہڑا ایہدا آغاز کیتا ہے، ایندے چ کیا تبدیلیاں ہن؟ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں ایہہ ہے کہ ایندے وچ تبدیلی ایہہ کیتی گئی کہ جتنے وی او لوگ جیہڑے دلچسپی نہ گھندے ہن، اپنے عہدے دے حقوق و فرائض وچ پورے نہ اتردے ہن، تاں انہاں کوں اساں معافی منگ کے علیحدہ کیتے تے جیہڑے کم کرن والے لوگ ہن، انہاں کوں وچ شامل کیتے۔ ایندے تقریباً 60% جیہڑا کورم ہے پیا کابینہ دا، اوندے 60% نویں لوگاں دا ہے۔ تے میری خواہش ہے کہ ایں ایسوسی ایشن کوں، کیونکہ پاکستان لیول تے رجسٹر کرائی گئی ہے، تے ایکوں پورے پاکستان لیول تے ہی لانچ کیتا ونجے اور ہر پاکستان دے ضلع وچ، ہر صوبے دے وچ ایندا قیام کیتا ونجے اور تمام پاکستان دے بشمول کشمیر دے لوگاں کوں ایندے نال مستفید کیتا ونجے، انہاں دے حقوق دی آواز اعلیٰ حکام تک پہنچائی ونجے اور انہاں دے مسائل دا حل ہر ممکن کوشش کر کے کیتا ونجے۔ ملک سکندر بھٹہ صاحب، دو سوال کریساں۔ پہلا سوال تاں میرا ایہہ ہے کہ ایں تنظیم کوں تساں اپنا، او آہدن نا، خون تے پسینہ ڈوہیں چیزاں پلائیاں، اور ہمیشہ توں میں ڈٹھا ہے کہ تساں بڑی ساری جدوجہد کیتی ہے۔ آیا کیا ہن جیہڑی تنظیم the body بنن ویندی پئی ہے، ایندے وچ اساں ہمیشہ توں ڈٹھا ہے تنظیم دے اتے لوگاں دی شکایات جیہڑی رہی ہے، او ایہہ رہی ہے کہ جیہڑے مجرا کرن والے لوگ ہن یا جیہڑے فنکشن کرن والے لوگ ہن، او وی ایں تنظیم دا حصہ رہندے ہن۔ کیا ہن وی او لوگ ہوسن یا کوئی نہ؟ میرے خیال دے وچ مجرے دی جیہڑی سپیسیفکیشن ہے یا مجرے دی جیہڑی وی او ہک ڈیٹیل ہے، تاں اوکوں اگر صحیح طریقے نال ڈکشنری وچ بیان کیتا ونجے تاں میں اوندا جواب ڈے سکساں۔ تاں بہرحال فنکار او جیہڑے شادیاں تے یا خوشی دے موقعیاں دے اتے بطور اعزازی طور تے سڈوائے ویندن کہ انہاں کوں اعزاز سمجھا ونجے کہ دیکھو جی، ساڈی خوشی دے موقع تے فلانا اداکار ہے یا فلانا فنکار ہے، تاں انہیں آن کے اتھے پرفارم کیتے، تاں اوندے وچ تاں کوئی مضائقہ کوئی نہیں۔ لیکن اگر کوئی گیدرنگ پروگرام ہے، جیندا میں سمجھدا کہ تساں مجرا کوں آہدے پئے ہو کہ پنج 10 بندیاں دے وچ گھنگرو پا کے طبلے ڈھولک دی تھاپ دے اتے مجرا کرنا اور شراب و کباب دی محفل جماونا، میرا خیال ہے کہ شاید تساں ایکوں مجرا آہدے پئے ہو، تاں اوندے اساں خود وی خلاف ہیں۔ اور جتنے وی شوبز دے شعبیاں دے وچ فحاشی تے عریانی ہے، ایسوسی ایشن دے ایجنڈے دے وچ ایہہ شق وی شامل ہے۔ بھٹہ صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ آخری سوال کریساں کہ آیا کیا تنظیم دا کارڈ بنواون واسطے یا ایندا مطلب ایندے چ شامل تھیون واسطے تساں شرائط کیا رکھین؟ کارڈ کیویں بندا پیا ہے، کیا اوندی فیس ہے اور ایندے واسطے مطلب ایندا طریقہ کار کیا ہے؟ جتنے وی شوبز دے ایسے لوگ جیہڑے کہیں نہ کہیں حوالے دے نال شوبز توں او پہچانے ویندن، اوندا کوئی وی تعلق کہیں شعبے نال وی تھی سکدے، ضروری نہیں کہ سٹیج و تھیٹر نال ہووے، او ملٹی میڈیا فلمز نال وی تھی سکدے، چینلز نال وی تھی سکدے۔ جتنے وی فنکار ہن پئے، او ایندا حصہ بن سکدے نیں، لیکن شرط ایہہ ہے کہ اوندی پہچان واسطے، اوندی تصدیق واسطے، اوندی اہلیت واسطے ہک خانہ رکھا گیا ہے، جیندے وچ کم از کم ہک گورنمنٹ دے ادارے دا رجسٹرڈ پروڈیوسر جیہڑا ہے نا، اوندی تصدیق کر دیوے کہ بھئی میں ایکوں جاننا ذاتی طور تے، اور ایہہ واقعی پرفارمر ہے، اداکار ہے، فنکار ہے، لہٰذا ایندا کارڈ بنایا ونجے، ایندی ممبرشپ وی کوئی دتی ونجے۔ تاں اوں بنیاد اتے اساں ممبرشپ ڈے دینے آں۔ تے اوندی فیس پہلے 500 روپیہ ہئی، اج توں 5 سال پہلے۔ ہن کیونکہ پہلے گھیو 120 روپے کلو ہئی تے ہن 560 روپے کلو ہے، تے اوں حساب نال ڈٹھا ونجے تے اساں پنج گنا فیس نہیں ودھائی، اساں صرف 500 توں 1000 روپے ایندی فیس کیتی ہے، کیونکہ اج کل دے مہنگائی دے دور دے وچ ایسوسی ایشن دے معاملات چلاون واسطے فنڈز دا جیہڑا بنیادی جز ہے، او کارڈ دا اجرا ہے، اوندے ذریعے جیہڑی آمدنی ہے، او بنیادی چیز ہے، کیونکہ ایندے اتے آفس چلدے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری گل کریساں، جھوک ٹی وی وسیب دی آواز ہمیشہ توں سرائیکی وسیب دی گل کروں یا اساں فنکاراں دی گل کروں تے ہمیشہ توں ایہہ سارے فنکاراں دی وی آواز رہی ہے اور آواز بلند رکھیندا ہے، اور خاص طور تے مظلوم لوگاں دی آواز ہمیشہ توں تساں ڈٹھا ہوسی کہ جھوک ٹی وی نے بلند کیتی ہے۔ تے جھوک ٹی وی دی نمائندگی دی اگر اساں گل کرینے آرٹسٹاں دے حوالے نال، تے ایندے تے کتنے پرسنٹ مطمئن ہیوے؟ خیال ہے کہ شاید ساڈے فنکاراں دی طرفوں کوئی کوتاہی تھی سکدی ہے۔ جھوک ٹی وی دے طرفوں کوئی ایسی گال کوئی نہیں کہ اساں محسوس کروں کہ اوندی عدم دلچسپی رہی ہے فنکاراں تے۔ اے جھوک ٹیلی ویژن ہک فنکاراں دے اتے ایں ٹائم ماں پیو دی حیثیت نال سایہ بنا ہویا ہے، انہاں دی آواز کوں اتے پہنچیندے اور اوندے نال بڑے لوگ مستفید تھیندن، اوندی پہچان دے وچ اضافہ تھیندے۔ تے میں جھوک ٹی وی دا بہت مشکور ہاں کہ انہیں ہمیشہ فنکار دا ساتھ دتے اور ایسوسی ایشن دے وچ تاں اوندا ہمیشہ حصہ رہی ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ملک سکندر بھٹہ صاحب ساڈے نال گفتگو کردے پئے ہن۔ آپ چیئرمین ہن آرٹسٹ ایسوسی ایشن دے۔ اور ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔